ወላዲ ዘሎ ስግኣት ኣብዚ እዋን እዚ ደቅና ቤት ትምህርቲ እንታይ ክመሃሩ ይውዕሉ ኣለዉ አንጎሎም ብምንታይ ይመልእዎም ይህሉ መኻይቲ ደቅና መዋዕልቲ ከምኡን ዓርከ መሓዛ ከመይ ኮን ይኾኑ በዚ ደይሰግእ ደይፈርሕ ዘይጭነቕ ወላዲ ኣሎ ክብል ኣይክእልኒ ምክንያቱ እዛ ዓለምና ናበይ ትኸይድ ኣላ ንሪኦ ኢና ዘለና ነዚ ከዓኒ ብደቅና ክንሰግእ ክንጭነቕ ናይ ግድን እዩ ናይዛ ቪድዮ ከመይ ጌርና ኣብ ደቅና ክንሰርሕ ከም ዘለና ደቅና ካብዚ ንሪኦ ንሰምዖን ዘለና ኣብ ቤት ትምህርቲ እውን ዝኸውን ዝመሃርዎ ዘለዉ ከመይ ክነድሕኖም ከም ንኽእል ከም ወለዲ ክነቕሓሉ ዘለና ዝሓሰብክዋ ቪድዮ እያ ኣዝያ ክትጠቕመና እያ ጀሚረ ስጋዕ ዝውድእ ምሳይ ፅንሑ ሰናይ ምክትታል ሰላም ኣምላኽ ንዓኹም ይኹን እንኳዕ ብሰላም መጻኹም ናብ ሻሎም ሓበሻ ላይፍ ኩሉ ወላዲ እንድሕር ርኢኻዮ ሕጂ ብዛዕባ ውላዱ ዘይሰግእ የለን ብሕልፊ ደቅኻ እንዳጎቦ ዝኸዱ ከለዉ እቲ ስግኣት እውን በቃ እንዳዓበየን እንዳሰፍሐ እዩ ዝኸይድ ኣብ ቤት ትምህርቲ እንታይ ደቅና ይምህርዎም እንታይ ዓይነት ትምህርትታት ይእትውሎም ኣለዉ ሓንጎሎም ከመይ ይሓፅብዎም ኣለዉ ከምኡውን ውፅእ ክብሉ ዓርከ መሓዛ መዋዕልቶም መኻይቶም ከመይ ይመስሉ ካብ ምንታይ ዓይነት ባክግራውንድ ካብ ምንታይ ዓይነት ወለዲ ዝመፁ ይኾኑ ቶም ዕሩኽቶም ብዝብል ንሰጊእ ኢና መቸስ ኣይትእተው ኣይትውፅኡ ክንብሎም ኣይንኽእልን ኢና እንተኾነ ግን ንሕና ወለዲ ኣብ ገዛ ክንገብሮ ዘለና ንፁር ክሊር ዝኾነ ሕጊ ኣብ ገዛ ክህልወና ኣለዎ ኢለ እየ ዝሓ እቲ ደገ ካብ ዓቕምና ንላዕሊ ክንቆፃፀሮ ከይከውን ንኽእል እዩ እንተኾነ ግን ኣብ ገዛ መሰረት እንድሕር ኣትሒዝካዮ ንውላድካ በታ ዘይተሓስካዮ መገዲ መሰረት ከም ዝኸይድ ውላድካ ኣይጠራጠርኒ ውሉድ ውህበት እግዚኣብሄር እዩ እዚ ውህበት እግዚኣብሄር ከዓ ንዓና ሓደራ ይሂቡና እግዚኣብሄር ንዓና ኣሚኑ ክንዕብዮ ከምቲ እግዚኣብሄር ዝደልዮ ብፍርሓት እግዚኣብሄር ንውላድና ከዓኒ ይዕቢና ከመይ ጌርና ክንዕብዮም ኣለና ከም ወለዲ እቲ መሰረት ገዛ እዩ ንሕና እምነትና ባህልና ሒዝና ዓቢና ንምንታይ ካብ ብንእሽተና ወለድና እምነትና እዚኡ ባህልና እዚኡ እንዳበሉ ኮስኪሶም ይዕብዮምና እምነትና እንታይ ከም ዝብለና ባህልና ከመይ ከም ዘዕብየና ስለንፈልጥ ነዚ ፅዩፍ ዝኾነ ነገራት ዘይንቕበሎ ከምኡውን ኣብ ደቅና ሂወት ከይመፅእ ንከላኸልን ንፈርሕን ዘለና እምበኣር ምፍራሕ ጥራሕ ዘይኮነስ እንታይ ኢና ክንገብር ዘለና ከም ወለዲ ክንገብሮ ዘለና ነገርሲ ኣሎ ድዩ እወ ኣሎ ብዙሕ ግዜ ኣብ ቪድዮታተይ ተዛሪበሉ እየ ልዕሊ 5 ዓመት ብዛዕባ ኣተዓባብያ ቆልዓ ደቅና ከመይ ጌርና ክንዕብዮም ከም ዘለና ከም ወለዲ ክንገብሮ ዘለና ክንዛረቦ ዘለና ደቅና ክገብርዎ ዘለዎም ነገራት ብዝብል ብዝተፈላለየ ኣርእስቲ ቪድዮታት ሰሪሕ ኣለኹ ካብ መጀመርያ ዝተኸታተልኩምኒ ስጋብ ሕጂ ብዛዕባ ኣተዓባብያ ቆልዓ ተፈላለየ ቪድዮ ሰሪሐ ከም ዘለኹ ርኢኹሞ ጠቒምኩም ተማሂርኩምሉ ክትኮኑ ተስፋ ይገብር ሕጂ እውን እንተኾነ ዓለምና ትኸዶ ዘላ ኣካይዳ ካብ እምነትና ካብ ባህልና ኣዝዩ ወፃኢ ስለ ዝኾነ ነዚ ኢና ከዓ ንሕና ቀልጢፍና ንደቅና ክንጥንቀቐሎም መገዶም ከይስሕቱ ኣንፈቶም ከይስሕቱ እቲ ኣብ ቤት ትምህርቲ ዝምልእዎ ዘለዉ ዝመሃርዎ ዘለዉ ንስቕቡል ገይሮም ኣሚኖም ነቲ ነገር ከይወስድዎ እሞ ፅባሕ ንጎ ኣብ ሂወቶም ዘምፅኦ ፅልዋታት ስለ ዘሎ ነዚ ኢና ደቅና ብንእሽትኦም እቲ መገዲ ክንርእዮም ዘለና ኣምላኽ ዝብለና ንውልድካ እታ ዝኸደላ መገዲ ብንእሱ ብንእሽትኡ ኣርእዮም ስጋብ ሽምግልንኡ ካብኣ ከዓ ነቕነቕ ኣይብልን እዩ ብንእሽትኡ ኣብ ቤት ኣምላኽ ኮስኪስካ እንድሕር የዕቢኻዮ ናይ ኣምላኽ ኮይኑ እዩ ውላድካ ዝዓቢ ንውላድካ ግን ሸለል እንዳበልካ ኣብ ምብላዕ ኣብ ምስታይ ኣብ ምኽዳን ኣብ ጥዕንኡ ጥራሕ ትግደስ እንድሕር ኮንካ ነታ ነፍሱ ግን ወላሓንቲ እንድሕር ዘይሰሪሕካ ዝመፀ ንፋስ ሒዝዎ ከም ዝኸይድ ውላድካ ክትፈልጥ ኣለካ ውላድካ ግን እምነቱ ምስኡ ከዓ ባህሉ ክፈልጥ ኣለዎ እዚአን ክልቲአን ኣዝየን ኣገደስ ነዚ ኢና ንሕነቅና እዚ ካብ ወለድና ዝተቐበልናዮ ሎሚ ጠቒሙና ንብሎ ነገር ኣብ እምነትና ክንፀንዕ ኣብ ባህልና ክንፀንዕ ባህልና ክንፈቱ ክነኸብር ከም ባህልና ክንከይድ ዝገበረና ተራ ናይ ወለድና እዩ ኣብኡ ስለ ዝፀዓሩን ስለ ዝደኸሙን ንሕና ንደቅና ኣብዚ ስደት ኢና ንዕብዮም ዘለና ካብ ወለድና ኣባና ካብ ዝፀዓሩሉ ንላዕሊ ኢና ኣብ ልዕሊ ደቅና እውን ክንፅዕር ዘለና 8 ሰዓት ደቅና ኣብ ቤት ትምህርቲ ኣብ ደገ እዮም ዝሕልፍዎ ስለዚ እዚ 8-9 ሰዓት እንታይ ክገብሩ ይውዕሉ ኣለዉ እንታይ ክመሃሩ ይውዕሉ ኣለዉ ገዛ ምስ መፁ መሰረት
حجي بونادن حدا رأي كهلونا علو قبل لدقنا فلا لي أتعبابي كهلونا خيلو أبونادن جن امنت بحلي كمتصو كله جن كاب حدا حبرة سب سلازمت أنا حدا زجبرنا نجر علويو نسوخ أني ندقنا كنهوبو ندقنا أخنا ورسم يجبأنا أبونادن مجمريا حدا رأي كهلونا لو حدا عينت أتعبابيا ندقنا مجدي كهلونا خخيل علوه نو أنا دقي كم زخوني أمزدليو أنا خم زخوني أمزدليو زي كونه سني كافتي أمنتنا بحلنا تبجسنا ندقنا كمي مجد خنا تحزم كمي كن عبيهم كم زلنا أبونا دن كن الرادة دخن كإلالنا أبونا دن حر زي ترادة إنا كن عد حريك تقول كل أبونو قبل كل عد حريك زبل ندحر كوينو ندقنا إن شاء الله كم زي أفتنر إيوم هيوت كعني أبو بتخرستيان زي كيد عدد رحيزاتهم ندحر تخيل كوينا سلجوتو نونو مصوبي كترفي بلوخا وي عد نونو سخادة أخيد عني كيدني قالو مش قلعت كستاي زبللو بحلفنا عشتو ندحر كوينو كابني إشتو من دينا مجدي كنريوم كابني إشتو نبيت أملاخ نوستو من دحر كوينا ولا جوبوز مسبولو بستفعل عليه مجدي ولا توم ولدي نبت خرستيان كخدو ندحر زيك إلهم توم قلعت كن تسيخة نايبت خرستيان مخاد تسيخة نبيت أملاخ مجياي سني ببت أمنتنا بتعمي أمزدليو مغنياتو كم أوصل زلمدنا يوم جن كابني إشتو زي لما دو نجر مس عابيو كتتحزم أزيو كبيديو نقول عابني إشتو أتا مجدي كتر يوصل زلكا بعري بزعبا عفت بيت مرتز مهارو عبدك دريقوان بسمعوان بسوشال ميديا زمت نجر تنفاسات حيزوهم كيد دكنا عب امنتهم أسرتها ونجر ندكنا بامنتهم كن مهرم علينا كم تعدم درجة مالتيو እግዚአብሔር ንምንታይ ፈጪርዎም ዓላማ ኣብዚ ምድሪ ምህላዎም እግዚአብሔር ከመይ ዝሪኦም መንነቶም ኣብ እግዚአብሔር ሲ ከመይ ኣነ ከም ሻሎም ከም ጓል አንስተይቲ መንነተይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከመይ መንነት ደቅና ኣብ ቅድሚ እግዚአብሔር ከመይ ክንምህሮም ኣለና እግዚአብሔር ሲ ከመይ ይሪኦም ነቲ ዝወለድናዮ ወድና እግዚአብሔር ከመይ ዝሪኦም ነታ ዝወለድናያ ጓልና እግዚአብሔር ከመይ ዝሪኣ ዓለም ትብላ ዘይኮነትሲ እግዚአብሔር ዝብላ እንታዩ እግዚአብሔር ከም ዝገር ይፈጥሩክ እግዚአብሔር ከም ዝገር ይፈጥሩካ ምፍጣርካ ኣብዚ ምድሪ ዓላማ ኣብዚ ምድሪ ምህላውካ ናይ እግዚአብሔር ሓሳብ ዝዩ ናይ እግዚአብሔር ዓላማ እዚዩ እንዳበልና ንደቅና ብንእሽቶኦም እቲ መሰረት ክንርዮም ኣለና እንደ ዓበይ ኸዱ ኸሉ ኸኣ ብኡ መጠን እቲ መንፈሳዊ ዕቤቶም እንደ ዓበየ ስለ ዝኸይድ ንሕና እውን እንዳወሰኽናሉ ንኸይድ ስጋዕ ተወሰነ ዓመት እዩ ካብኡ ንኔው بعلوم يوم فحتيرهم زحزوه نقابلنا تحجي أنا اتعابي ودي 15 عامت كي كابني اشتقو مسارة اندحازي عابيو كابني اشتقو متحف قدسنا يقول عتندان ببكو قال أملاخ انداس معه بيت خريستيان انداخده أب جزا زريئو نجر أباي زريئو أبو زريئو أفتي بيت خريستيان زريئو نجر كله السو اندحازي عابيو توسنة جيزي شعو بعلم كمببو بعلم مجد እግዚአብሔር كدليو بعلم قال أملاخ كدليو يجمرو مالتيو ولا يعبيد أمبر ولا أفتنسو بعلو زدليلو درجة يبصح أمبري نحنا مخري نحنا معدا نحنا فقر مهاب نحنا يزي ملقاس ناتنا بحنساب كونكا اتي قال أملاخ من باب بحنساب متصلاي بحنساب بيت أملاخ مخاد السجن عيترفنيو أبقولو خانسو بناتو جروب صلوت بناتو جروب قال أملاخ كأني علوه إذا كن كابي يومت يبلوني نبعيك ملسكم إتا مسرت إتا كابن إشتو زجبرنا يا نجر حجي بعلو ننبسو خمان ككلا خلي خليو نتد سمعو ريجكت خبلو يخليو نتد سمعو كقبلو عيدلينيو نتد سمعو كماني ملسي يهبيو نزينا كابني إشتوم دكنا كنكسكسهم زلنا كم أول تخلى يودنا حجي أفتي نسو تا زحجي زلا عدمة عزينا خنطنك غلا خنسر حلا سلا زلنا حجون أبو نسرحينا زلنا مالتيو اتي بدق زمت اتي بدق دسمعو السيتات كن مستي امنتو مستي باهلو زقاجو نجر سلا زخونة أيقبولونيو عركي كم زيلوني كم عبيت مرت تبعيلنا كم زي كوينو إلهم ماتيوم كماني بنت أخنا جروخا خلو كابزيز عبي نجار يلن
ሽዑ ዕድል ረኺብካ ኣለኻ ማለት እዩ ኮፍ ኢልካ ከዓ ነቲ ንሳቶም መሰረት ዘለዎ ትውስኸሎም ኖ ቃል ኣምላኽ ከምዚ እዩ ዝብል ባህልናን እምነትናን ከምዚ እዩ ኣብ ዓድና ከምዚ ነገር ቅቡል ኣይኮነን ኣብ ባህልና ከምዚ ቅቡል ኣይኮነን ኣብ ቤተሰብና ከምዚ ኣሎ ድዩ እንዳበልካ ንደቅኻ ከዓ ሽዑ እንዳወሰኽካሎም ትኸይድ ማለት እዩ እዚ ግን መሰረት ናይ ገዛ በቃ እታ ኣብ ከውሒ ዝተሰረተት ገዛሲ ዝኾነ ነገር መፂስኒ ነቓ የብላን እዩ ግን ኣብ ምንታይ እያ ቤትኩም ተሰሪታ ዘላ ማለት ቤት ኣብ እተዓባብያ ቆልዑት ማለት እዩ ኣብ ምንታይ ኢኹም ሰሪትኩሞ ዘለኹም ኣዝዩ ኣገዳሲ እዩ ንሕና ግን ኣብዚ እዋን እዚ ካብ ኣብ ደቅና ንሰርሕ በቃ ምስቲ ዘሎ ሃዋህው ምስቲ ንፋስ ከምኡውን ሰብኣይ ከምዚ እንዲ ይሕግዘንን እዩ ሰበይቲ ከምዚ እንዲ ኣይትሕግዘንን እያ ሓድነት ኣብ ሰብኣይን ሰበይትን የለን ብሓቂ ዝብለኩም ዘለኹ ብሓንሳብ ኮንካ ኣብ ደቅኻ ምስራሕ ምህናፅ ዝበሃል ነገር ኣብ ሕብረተሰብና ዳርጋ እንዳጠፍአ እዩ ኣብ ውሕድ ጥራሕ እዩ ዝርአ እዚ ከም ሕብረተሰብ ክንቃለሰሉ ዘለና ነገር ደቅና ክነትርፍ እንድሕር ኮይና ካብዚ ዝመፅእ ዘሎ ማዕበል ካብዚ ዝመፅእ ዘሎ ንፋስ ብትምህርቲ ዝኣቱ ዘሎ ብሶሻል ሚድያ ዝኣቱ ዘሎ ብደገ ዝርእይዎ ብዓርኪ መሓዛ መኻይቲ ብኩሉ ደቅና ኣእምሮኦም ዝሕዝ ዘሎ ሂወቶም ክበልዕ ዝመፅእ ዘሎ ክንነቅሕ ይግባአና ጥራሕ እንዳሰማዕና ዋይ እግዚአብሔር ይሓግዘና እምበር ያ ንሕና ክንገብሮ ነገር እንታይ እግዚአብሔር ክሕግዝ እንድሕር ኮይኑ ንሕና እንታይ ኢና ንገብር ዘለና ኣብ ገዛና ንሕና እንታይ ንገብር ኣለና እንታይ ንርኢ ኣለና ደቅና ከመይ መገዲ ነትሕዞም ኣለና ከመይ ንምዕዶም ኣለና ሓላፍነት ናይ ወለዲ ንውፃእ ኣለና ዲና እቲ ፅባሕ ንግሆን ንሕና ኢና ንሳቶም ዝፈልጥዎ ነገር ወላ ሓንቲ የለን ልክዕ ከምዚ እታ መኪና ስቴርሶሲ تخابلك حيس كان حزي زوير كايا دحر فني خايا نابزديا نابتي أتوستك نحنا هاستير صوني دقنا إنا تخابلنا نابتزبت أحكي نبتصحهم نحنا إنا نتستير صون دحر فنينا يوجن نابزديهم نابتديهم شلو كوبليهم دقنا علم تريقوا عيهم زلهم أبيت مرتي زمهارو زلو نسخة وديكم كان نسخة عليكم كن انداتا بحالي أب كيندرغارتن دك خاقا ناخد تخلها فورم اختمال أخلها تتعوتها زبل داش كتقود فولكا كتمال أويا بالكان صباح نقول نسو مسعابي قوالدي وديكم الأويو نسخاسي ودي وليدي لدكو قواليو إلو ولادي فورم كمال انداخا علي نو زي داشي قدف صباح نقول بعلي يزوسن إذن تاي مالتيو تا نفسهم كيقبلوا خمتك زاوية سفاتورهم نو كالو خونك ختصنح تخيلي خالو خونك ختصنح تخيلي خي زبل نجارات زي علمنا كابتي امنتنا وطعي كابتي بحالنا وطعي زخيد نجر سلازلو تقدادمنا دقنا ندحن دقنا خندحن تخوينا خا كنقبرو زلنا حنتن أبون عدن اندحر نعبيهم علنا خوينا حدا علامة حدا رأي حزنا عدخ بيننا نعبي وي أبو بيننا نعبي اندحر لنا خاني امنتهم بحلومن حيزهم كخدو دقنا كنا كبيت مرتقمت خلو انتاي تماهيرهم كما ينيرو تمرتهم مسمن يخدلو عركم منيو محازئن منيا كابو حليفوتهم ولديتهم بيتسب كمان ناي قربا محازوتن دحر كوينو كم انت عينت بيتسب كم زمصو كنحتت يقبعنا مخنياتو قلا زلنا يوم حبرتسب كلتبو زلوهم يوم افتيناتو كلب مالتي ناي ودي افتيناتو كعسو كلب مسو كعسو دتصاوت كلتا عده ان نيرو نقو كعسو خنرئي مش نخيد حجي كلتي انسي عديتاتو ان حسبوه زي مسمنتا يغصر كمون أب موالد أنات أتي أبو نفس بيت تغيروا كل التده بابا تبلو زنبرتسي دحرنتا ياخد تبلو إلى مي أخو خون سلازي أبز خمسي حوا هوهم دكنا تحوا يسوم زعابي زلو صباح نقهو نتنجر بحلفي زوم قبوز بولو دكنا نتنجرتي تم دقهم معناته كم جزا خاسلة تخون እግዚአብሔር ተዘይረዲእካ ከም ትገዛኻ ኾንካ ስለተዓቢ ኣብዚና ኸ ንሕና እቲኦም ካብ ከምዚ ዓይነት ቤተሰብ ዝመፁ ነቲ ነገር እንድተቐቢሎም እንድሕር ኮይኖም ጽባሕ ንግሆውን ከምኡ ህይወት ክመርሑ እንድሕር ደልዮም እዚ ነገር እዚ ኣብ ደቅና ከም ዓርኪ ከም መሓዛ ከተኣታትዎ ይኽእሉ እዮም ደቅና ኸኣኒ መሰረት እንድሕር ዘይብሎም ኮይኑ
نزي نجار زي قبل كقبر ويم عبيت مرتي سمعوا نجار بتمرت زعتو درجة قبل كقبر ويم عب سوشيال ميديا زريقوه أفتي محبراوي هو زريقوه قبل جرم كوستو ويم نزي إنا خاني مسرت كنت كل زلنا عبدكنا سلازي اتسرح عبدكنا زي كونس عبانايو عبدك سميعو موزموتو زغزا خمزة يسرح بأمنتهم ببهلهم كم زي يسرح كنر يوم زلنا ما قد دخلت حزم زلنا نحنا عينا داخف أنبر اندا حاشي زمتزي زي يلن دكنا نملت ننكح قدلو ناي سبعي قدلو ناي سبيتي كنرئي دكنا منقو عين رسعيهم رادا أنا نقر كهلو خيليو عبتي ناي دكنا علامة خمت خلوكن حدا علامة حدا رأي كهلونا انت دكنا خنبل نرادادا من انت دكنا خنبل حدا نتي حلونا عبدكنا نسرح دكنا كعب سخوفو زمن نملطو صباح نقهو عب صلمات صباح نقهو هيوتهم عب زتلقهم نابرا أبوي مقدس لزير عيني عدي مقدس لزير عيتني ولدي بدلو مني كيبلونا أب حدا انترفيوات كنسمعهم كلنا بزغمزي هيوت زعبي قلعت أبوينا دين أحجزون زبلونا بؤمن نديهم زوقسو بزحاتهم كافتم زوقسو ولدي خين خون دكنا نملت قبل بزقات آمي كمحتسن يفتو بحكي إذا فيديو تقامي تندحر كوينا نبوزحات شربلوا زي نفلطو خينا يكوننا نفلطو إنا جن مملس كاخد سمعو خلقا مملس كاخد سرحالو مملس كاخد نقع مملس كاخد التبابع سلا زدق فكا امبري إذا نجرزي زين سلا زحق زكا امبر إذا نجرزي زي نفلطو كوينا يكوننا كلاتنا تسمعو نزلهم تفلطو ويهم جن ملس كاخد وسخلو ملس كاخد سعر ملس كاخد نقع ويكا أني زي نقبرون دحرا لنا خا قلتيفنا امنتنا انتايو بهلنا انتايو عبدكنا نعشتو قلعت زلوخن بحلفي نعشتو قلعت زلوخم عزيكم بزخاني كتسرحو بنيشتو مقدم انتان كترئيو مسقوبزو نفسهم مسفلطو نفسهم مسكالو ناب كالي هيوت مسعاتو كسمعوها اي كقلون ايوم اكزابير انت زي ردي ايكا جن اكزابير زبلنا جن قال املاخ زبلنا انتايو قلعا بنيشتو زبلنا نمنتاي مسعابيه كم زي سمعنا زون أملاخ سلزفضيو بنيشتهم جن تا مسرت اندحرات حسكايوم سقعتا جيزي شنقلنهم كابقا عايل قسونيوم نزا نقرزيقا كداقاق معي مخنياتو بزيو خرد عنا زخيل قابلنت اندا قبركا نحاد سبك تزاربو خلقا تصبو جيرو خرد عكا يخيليو مباري دكنا بزنا ملت اكزابير يرد عنا اكزابير طبب مستو عالي يبزحال نسقع زود مساي سلت انا حكم عزي زمسكنكم كتصالي بخالي فيديو سقع نراخب سلام أملاخنا عاكم يخون تباركو ليس سنايو تشاو